ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق مىللەتلەر تىل-يېزىق كومىتېتىنىڭ ئاتالغۇلار ئىشخانىسىنىڭ مۇئاۋىن مۇدىرى، شۇنداقلا كاندىدات ئالىي تەرجىمان، خىتايچە-ئۇيغۇرچە قېلىپلاشقان ئاتالغۇلار قوللانمىسى، خىتايچە-ئۇيغۇرچە ئەقلىيە سۆزلەر لۇغىتى قاتارلىق نەچچە ئونلىغان لۇغەتلەرنىڭ روياپقا چىقىشىغا ئەجىر سىڭدۈرگەن ھۈسەنجان ئەسقەرنىڭمۇ لاگېرغا قامالغانلىقى مەلۇم. بۇ ئۇچۇرنى دەلىللىگەن ئۇنىڭ ئامېرىكىدىكى ئۆز سىڭلىسى گۈلروي ھۈسەيىن خانىم، لۇغەت بىر مىللەتنىڭ مەدەنىي ھاياتىنىڭ مۇھىم بىر ئۆلچىمى ھېسابلانسا، ئۇنداقتا ھۈسەنجان ئەسقەردەك پۈتۈن ياشلىق باھارىنى مىللىتىمىزنىڭ لۇغەتچىلىك ئىشلىرىغا بېغىشلىغان زىيالىيلارنىڭ خىتاي دائىرىلىرى تەرىپىدىن قولغا ئېلىنىشى مىللىتىمىزنىڭ مەدەنىي ھاياتىنىڭ ئېغىر بىر كىرىزىس ئىچىدە قېلىشىدىن دېرەك بېرىدۇ، دېدى. ھۈسەنجان ئەسقەر بۇ يىل 48 ياشتا بولۇپ، بېيجىڭدىكى مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىنىڭ تىل-ئەدەبىيات كەسپىنى پۈتتۈرگەندىن كېيىن، ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق مىللەتلەر تىل-يېزىق كومىتېتىنىڭ ئاتالغۇلار ئىشخانىسىدا ئىشلىگەن. ئۇيغۇر تىل-يېزىقىدىكى ئاتالغۇلارنى قېلىپلاشتۇرۇش، بېكىتىش ۋە ئېلان قىلىش، ئوقۇغۇچىلار ئۈچۈن 30دىن ئارتۇق يۈرۈشلۈك لۇغەتلەرنى تۈزگەن. بۇ لۇغەتلەر تەرتىپلىرى چۈشىنىشلىك، ئىخچام، مىساللىق، رەسىملىك، ئېلىپ يۈرۈشكە قولايلىق ۋە ئەپلىكلىكى، ئۆزى ئۆگىنىۋاتقان پەنلەر بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك بولۇشى، شۇنداقلا تەنھەرقىنىڭ ئەرزان بولۇشىدەك بىر قاتار ئالاھىدىلىكلىرى بىلەن ئۇيغۇر ئوقۇغۇچىلىرىنىڭ ئالقىشىغا ئېرىشىپ، ئۇيغۇر تىلىدىكى ئاتالغۇلارنى قېلىپلاشتۇرۇشنىڭ ئەھمىيىتى قاتارلىق خىزمەتلەرگە مەسئۇل غوللۇق خادىم قاتارىدا ئىشلىگەن. ھۈسەنجان ئەسقەر نۇرغۇن چوڭ ھەجىملىك لۇغەتلەرنى تۈزگەن ھەمدە تۈزۈشكە قاتناشقان. ئۇيغۇر تىل-يېزىقى ۋە تەرجىمە ساھەسىدىكى كۆزگە كۆرۈنگەن مۇتەخەسسىسلەرنىڭ بىرى ئىكەنلىكى مۇئەييەنلەشتۈرۈلگەن. 2018-يىلى مايدا ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق مىللەتلەر تىل-يېزىق كومىتېتىنىڭ سابىق مۇدىرى مەمتىلى ئابدۇرېھىم ۋە لۇغەت تۈزۈشكە قاتناشقان تىلشۇناس ۋە كەسپىي خادىملاردىن نائىلجان تۇرغۇن، ئابدۇزاھىر تاھىر، تاھىر ئابدۇۋەلى قاتارلىقلارمۇ ئۈرۈمچىدىكى يەر ناملىرىنى ئۇيغۇرچە قېلىپلاشتۇرۇشقا قاتناشقانلىقى سەۋەبلىك، خىتاينىڭ ئىجتىمائىي پەن ساھەسىدىكى پانتۈركىزم ۋە پانئىسلامىزم ئىدىيەسىگە قارشى تۇرۇش دولقۇنىدا تۇتقۇن قىلىنغانلىقى ئىنكاس قىلىنغان. 24-فېۋرال دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ 15 يىللىقىنى خاتىرىلەش پائالىيىتى گېرمانىيە ميۇنخېندا ئۆتكۈزۈلدى. پائالىيەتكە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەركەزدىكى رەھبەرلىرى، قۇرۇلتاينىڭ قۇرغۇچىلىرى بولۇپ، 100دىن ئارتۇق كىشى قاتناشتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى پەرھات مۇھەممىدى ئەپەندى پائالىيەتكە رىياسەتچىلىك قىلدى. پائالىيەت شەرقىي تۈركىستاننىڭ ئىستىقلال مارشى بىلەن باشلىنىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرۇلۇشى ئۈچۈن ھەسسىلەر قاتقان ميۇنخېندىكى ئۇيغۇر جامائىتىگە قۇرۇلتاي نامىدىن رەھمەتلەر بىلدۈرۈلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى ئېچىلىش نۇتۇقى سۆزلىدى ھەمدە مىللىي دەۋانىڭ تەرەققىيات تارىخى ۋە جازا لاگېرلىرى مەسىلىسىنى ئاڭلاتتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سابىق رەئىسى ۋە قۇرغۇچىلىرىدىن بىرى بولغان ئەركىن ئالپتېكىن ئەپەندى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرۇلۇش تارىخى ھەققىدە قىسقىچە مەلۇماتلار بېرىپ ئۆتتى. ئەركىن ئالپتېكىن ئەپەندىدىن كېيىن ئىلھام توختى گۇرۇپپىسىنىڭ رەئىسى ئەنۋەرجان ئەپەندى قۇرۇلتايغا تەكلىپلىرىنى سۇندى. قۇرۇلتاينىڭ پروگرامما يېتەكچىسى پېتېر ئېرۋىن ئەپەندى ۋە ياۋروپا پارلامېنتىدىكى خىزمەتچىسى رايان ئەپەندى ئايرىم-ئايرىم سۆز قىلىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ 2017-يىلدىن بۇيان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا، شۇنداقلا ياۋروپا ئىتتىپاقىدا ئېلىپ بارغان پائالىيەتلىرىدىن مەلۇماتلار بەردى. ھىندىستان بىلەن پاكىستان 1971-يىلدىكى ئۇرۇش جېڭىدىن كېيىن ئەڭ ئېغىر بولغان ھەربىي توقۇنۇش يۈز بەردى. ئىسلام ئاباد ئاگېنتلىقى خەۋىرىدە، 27-فېۋرال پاكىستان دۆلەت ئارمىيەسى بۈگۈن پاكىستان كونتروللۇقىدىكى كەشمىر رايونىدا ھىندىستاننىڭ ئىككى دانە ئايروپىلانىنى پاچاقلاپ تاشلىغانلىقىنى، بىرىنىڭ كەشمىر رايونىغا، يەنە بىرىنىڭ ھىندىستان تەۋەلىكىگە چۈشكەنلىكىنى ھەمدە ھىندىستان ئۇچقۇچىسىدىن بىرنى ئەسىرگە ئالغانلىقىنى ئېلان قىلىپ، باشقا ھېچقانداق مۇناسىۋەتلىك مەلۇماتلار بەرمىگەن. ھىندىستان، پاكىستان ھەر ئىككى دۆلەتتە ئاتوم قورالى بولغاچقا، توقۇنۇش ۋەزىيىتى پۈتۈن دۇنيانىڭ دىققىتىنى قوزغىماقتا. 25-فېۋرال ئامېرىكىنىڭ شەرقىي قىسمىدىكى نۇرغۇن رايوندا قاتتىق سوغۇق بوران چاپقۇنىنىڭ ئاستا سۈرۈلۈشى تەسىرىدە، 25-فېۋرال ئامېرىكىنىڭ شەرقىي رايونىدا كەڭ كۆلەمدە توك توختاش، ئاتوم ئېلېكتر ئىستانسىسى ئىشلەپچىقىرىشتىن توختىغان، 600دىن ئارتۇق ئايروپىلان ئۇچۇشنى ئەمەلدىن قالدۇرغان، شەرقىي دېڭىز قىرغىقىدا مۇز دېڭىز تاشقىنى ھاسىل بولغان.